ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اڄڑݨ دا۔ ساݙی قوم دے لیکھ اچ پئی رہویں۔ اکبر دے زخم دا واسطہ ہئی کردار دا، اکبر کر ساکوں۔ ایندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرئی رہویں۔ سیداں عزاداراں دی نگری ہے۔ اوندا واسطہ پیا لینداں جیندیاں منتاں منیندے ہو۔ کوشش کرائے سارے مومن روندیاں اکھاں نال آمین ضرور آکھائے، بن بازو جھڑنا۔ اوکھا ہے تے عبا اس دے جھڑݨ دا واسطہ ہے۔ ساݙے پردیاں تے محشر توݨی ایندے علم دا پہرا لئی رہویں۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک اچ رہائے۔ اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی رہویں۔ تیکوں واسطے سیݨ دے پاسے دا، اے جݙاں دعا تئیں تئیں پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلھائی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اذان دے بعد نمازی سید، تے کیتا شام اچ ہک اعلان، میݙی 4 سالاں دی بھیݨ ای لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ اذان دے بعد نمازی سید، تے کیتا شام اچ ہک اعلان، میݙی 4 سالاں دی بھیݨ ای لوگو۔ جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ بابا جی روندے تے سارے عزادار پئن۔ اے جو رووݨ ٻیٹھے ہو، اتنا ݙکھا ویݨ کیتے جو شام دی نگری ہل ڳئی ہے، جیڑھے حلقے دے وچ ٻیٹھے ہو۔ میکوں ذکر دی قسم ہے، رو رو کے آہدا کھڑے، ہوندا کوئی نہیں میاں نچواوݨ والا۔ تہاݙے شہر چ ہے مہمان، کوئی آݨ شریک جنازے ہووے، میݙا ہو ڳیا۔ جوانی ہو، جوانی ہو، جوانی ہو۔ شام ہو ڳئی۔ میں لکھ دفعہ پڑھاں۔ اذان دے بعد نمازی سیدا، کیتا شام وچ ہک اعلان۔ میݙی چوں سوالاں دی بھیݨ آئی لوگو۔ جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ شام ہو ڳئی ہے، کوئی اتنا لمبا وقت نہیں پڑھݨا، بالکل مختصر وقت اچ میں نوکری ݙیوݨا چاہنا۔ بانی آں تے بانی دی حیثیت اچ حاضری ہے۔ انشاءاللہ زندگی ہے تاں آوݨ والا محرم کوئی میں ݙو توں ترائے بابے ہوݨے کنوں پڑھدا پیاں۔ جتنا پڑھݨے، میں مصائب پڑھݨے، پردے دے اندر برآمد تھیوݨے حسین دی ݙکھی دھی دا جنازہ۔ میریاں دو چار سطراں سݨو، اس دے بعد میں ہکو ویݨ کرݨے۔ بابا جی، جیویں امام سجاد، اس جتنے جوان ٻیٹھے ہو، پہلے ہک سطر سݨیندا پیاں، چلو بابا جی چھوڑا نہیں۔ جیویں جناب عباس دی عالیہ سیݨ بغیر تے حسین بغیر نہیں نبھدی نا۔ جیویں جناب عباس دی عالیہ سیݨ تے حسین بغیر نہیں نبھدی، ایویں سیݨ معصوماں دی سجاد بغیر تے پیو بغیر نہیں نبھدی۔ میں ݙسݨے پیار، اس دے بعد میرے کولوں جتنا مختصر تھیا سی میں اتنا پڑھساں۔ اے پیار سݨو، بھئی جناب عباس دا پیار کیویں تے سیݨ معصوماں دا پیار کیویں۔ بابا جی، پہلے سݨو جناب عباس دا پیار۔ جناب عباس دا پیار اے ہا، جݙاں مدینے جناب عباس وسدا ہئی نا، بچپن اچ جناب عباس ہک دعا منگے ہا، ہک ݙینہہ نہیں، روزانہ دعا منگے ہا۔ کیڑھی دعا منگے ہا؟ حسن تے حسین دا منہ چم کے، بھراواں دا منہ چم کے آکھیا، تساں ٻہوں جیوو۔ تے عالیہ کوں سامݨے کھڑا کے آکھیا، توں اتنی جیویں جتنے تک میں جیواں۔ جݙاں میں دنیا چھوڑاں، شالا توں جیندی نہ ہوویں۔ بھراواں دا منہ چم کے آکھیا، تساں ٻہوں جیوو۔ تے عالیہ کوں سامݨے کھڑا کے آکھیا، توں اتنی جیویں جتنے تک میں جیواں۔ اے بابا کیندا پیار ہئی؟ جناب عباس دا۔ ہݨ پیار ݙساوݨے میں تہاکوں حسین دی دھی دا تے امام سجاد دا۔ ݙوہیں بھیݨ تے بھرا کٹھے ٻیٹھن شام دے زندان اچ۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، رت روک نا، میں تیرے تے ہک سوال کرنی ہاں، میکوں جواب ݙے۔ سجاد آہدے، پچھ، کیا پچھݨا چاہندیں؟ آہدی، سجاد بھرا، ݙوہیں بھیݨ تے بھرا کٹھے ٻیٹھے ہیں۔ میں تیرے کنوں اے پچھݨا چاہندی ہاں، جݙاں اساں پہلی پہلی دفعہ شام وچ داخل تھئے ہاسے نا، تے او تنگ ڳلی چوں گزرے ہاسے، تے لوکاں ساکوں پتھر مارے ہن؟ سجاد آہدے، ہاں، مارے ہن۔ آہدی، میں پچھدی اے ہاں، جݙاں لوکاں میکوں پتھر مارے ہن نا، میرا سر زخمی تھیا، تے میں تیرے منہ دو ݙیہدی ہم، جیڑھے میں تیرے منہ دو ݙیہدی ہم، توں اکھاں بند کیوں کریندا ہاویں؟ ہووے شیعہ تے ہائے نہ کرے، من نہ سڳدا۔ ہݨ سجاد دی رت ودھی ہے تے بھیݨ دا منہ چم کے آہدے، اکھاں ایں وجہ توں بند کریندا ہم، سوچیندا ہم متاں بابے کوں آکھے سجاد ݙیہدا رہیا، او میکوں مریندے رہے ہن۔ بھلا ہݨ یار، جنہاں ہائے کیتی علی دی دھی راضیہ وی، او وی میکوں نصیب ہووے۔ بھلا ہݨ، بھلا ہݨ، بھلا ہݨ، بھلا ہݨ۔ رویا حسین دی دھی پیو کوں، اتنی رویا جو شام دی نگری ہل ونڄے ہا۔ اتنی رویا جوانی ہوئی جو شام دی نگری بھئی جان ہل ونڄے ہا۔ میں آکھے، روندے تساں سارے پئے ہو۔ آئے جو رووݨ ہو، ٻیٹھے وی رووݨ واسطے ہو۔ اتھاں نہ کوئی چپ کرݨا ہے تے نہ کوئی امتحان گھنݨا ہے۔ میں کہ حسین دی دھی پیو کوں رویا، تھوڑیاں بندیاں ہائے کیتی۔ چلو جنہاں ہائے نہیں کیتی، میں تہاݙے تے ہک سوال کریناں، جیڑھے مومن دی نکی اولاد ہے، چھوٹی چھوٹی اولاد ہے، اللہ نصیب فرماوی۔ اگر نکی اولاد ہووے نا، تے پیو 5 ݙینہاں واسطے سفر ویندا پیا ہووے، میں آہدا نا 1 گھنٹے واسطے ویندا پیا ہووے، پیو کوشش کریندے جو میں اپݨی نکی اولاد کنوں چھپ کے ونڄاں، جو میکوں ویندا ݙیکھسن تے او رووݨ لڳ ویندے، اوندا مناوݨ مشکل اچ ہوندے۔ ایویں ڳالھ ہے بابا؟ تیݙی نکی اولاد ہے، تیکوں اے وی پتے میں گھنٹے بعد، 2 گھنٹے بعد، 5 ݙینہاں بعد ول آوݨے۔ تیݙے تے سوال کریناں، تیݙی اولاد تیکوں ݙیکھ کے روندی ہے، تے جیڑھی دھی ݙیہدی رہی ہے تے پیو مریندا رہے، او نہ روندی ہوسی؟ بھلا ہݨ یار، جنہاں ہائے کیتی علی دی دھی راضیہ ہوئی، او بھلا ہوئی چاچا۔ پورے مضمون the time نہیں، اذاناں the time ہووݨ والے۔ بالکل مختصر وقت دے وچ تیکوں ہک ݙو ویݨ سݨاوݨا چاہنداں۔ رووے ہا شام دی نگری ہل ونڄے ہا۔ ہک ݙیہاڑے اتنی رنی جو شام دی نگری ہل ڳئی۔ اے کمینہ آہدے جلدی کرو، ادھی رات ڈھلی ہوئی ہے۔ اے کمینہ آہدے جلدی کرو، سجاد کوں سݙو۔ میرا امام قریب ہے، کیوں سݙائی؟ آہدے سجاد، کون روندی ہے؟ سید آہدے کوئی ہک روندی ہے۔ اے حرامی آہدے جیڑھا بابا بابا کر کے روندی ہے، تیری کیا لڳدی ہے؟ غریب آہدے میݙی بھیݨ ہے۔ اے کتا آہدے توں چپ کرا، نہ تاں ساکوں چپ کراوݨ دی ݙا آندی ہے۔ سید آہدے ہک من، اڄ دے بعد میری بھیݨ نہ روسی۔ جیویں بندہ کوئی خوش تھیندے نا چاچا سئیں، حرامی خوش تھئے۔ اے آہدے کیڑھی منویندیں؟ سید آہدے بابے دا سر میکوں ݙے، میݙی بھیݨ نہ روسی۔ اے مذاق کرݨ لڳ ڳئے، اللہ ایندے تے لعنت کرے۔ اے اپݨے فوجاں والے پاسے ݙیکھ کے آہدے عجیب ڳالھ ہے، اڳے پیو کوں یاد کر کے روندی، جݙاں پیو دا کٹا ہویا سر سامݨے ویسی، زیادہ روسی یا چپ کر ویسی؟ میرے امام دی رت ودھی ہے۔ سید آہدے کمینہ چپ کر، میں امام ہاں، میں ڄاݨداں، وت ہوسی تاں روسی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، بݨا ݙتے کربلا، بݨا ݙتے کربلا، بھلا ہوئی بابا۔ اے آہدے جلدی کرو، حسین دا سر ݙیو، طاہر نامی سپاہی ہے، جئیں حسین دا سر چائے، زندان دے دروازے تے رکے۔ لب چھڑیندا نا۔ سید آہدے توں اتھیں رک ونڄ، میں پہلے بھیݨ کوں اطلاع ݙیواں۔ میݙے امام سجاد ٹرے اتھے جتھے معصومہ مٹی تے ستی پئی ہئی۔ میں کہ حسین دی دھی مٹی تے ستی پئی ہے۔ رت ودھی ہے، رو کے آہدے معصومہ، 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 نت کیڑھی دعا منگدی ہاویں؟ آہدی سجاد، میں دعا منگدی ہاں، میں بابے واسطے ٻہوں پریشان ہاں۔ اچھا، معصومہ رو نہیں نا، توں چپ کر، توں چپ کر، میں پیا آہداں نا، توں چپ کر۔ بابے واسطے پریشان ہے نا، دعا منگدی ہاویں نا؟ ہاں سجاد، میں دعا منگدی ہاں۔ سجاد آہدے تیری دعا قبول ہو ڳئی ہے، تیکوں بابا ملݨ آئے۔ اے پہلے بابا جی مٹی تے ستی پئی، ملݨ دا نام ہے، حسین دی دھی تڑپ کے اٹھی۔ کتھاں ہے میݙا بابا؟ سجاد، کتھاں ہے میݙا بابا؟ سجاد آہدے بابے کوں ملݨے؟ ہاں بابے کوں ملݨے۔ ملک اچ ایک قبر حسین تے میݙا ہتھ ہے، میݙے حصے دا اتھائیں گریہ مکمل ہو ویندے۔ اللہ واسطے میݙی ایہا سطر سمجھیں۔ حسین دی دھی آہدی، میں بابے واسطے ٻہوں پریشان ہاں۔ سجاد جلدی کر، میکوں بابا ملا، میکوں بابا ملا۔ اگر بابا ملݨ آئے تاں میکوں ݙسیندا کیوں نہیں؟ سجاد آہدے، بابے کوں بعد اچ ملیں، پہلے پھوپھیاں کوں مل گھن۔ ہائے نہیں کیتی یار۔ جنہاں سمجھے انہاں دی راہ نکل ڳئے۔ ہتھ نہ من جوانی ہو۔ جی بابا بہن ہو۔ بابے کوں بعد اچ ملیں، پہلے پھوپھیاں کوں مل گھن۔ امامت دی زبان سمجھیس۔ اتھاں ہی ہے جتھاں پردہ دار مٹی تے ٻیٹھے ہن۔ پیو دے ملݨ واسطے اتنی جلدی ہس۔ بابا جی، حق بݨدا جݙاں بھرا آکھے سلام کر، ہک ہک پردہ دار کوں ڳل لاوے۔ او پردہ دار، میݙیاں ماواں تے بھیݨاں، قیامت تک تہاݙے پردے سلامت ہوون، تہاݙے حصے دے لفظ آکھݨ لڳاں۔ میکوں تہاݙے رووݨ آلی اکھ دی قسم بابا جی، انہاں ماتمیاں دے ہتھ دی قسم ہے۔ حق بݨدا ہک ہک پردہ دار کوں ڳل لاوے ہا، ہک ہک پردہ دار کوں ڳل نہیں سی لایا۔ پیو دے واسطے اتنی اداس ہئی، اتھاں ہی ہے جتھاں پردہ دار مٹی تے ٻیٹھے ہن۔ رو کے آہدی ہے، میݙیاں ماواں، میݙے پھپھیاں، میݙے بابے دیاں دائیاں، لمبا سفر ہئی، اگر میݙی وجہ توں کہیں کوں تکلیف پہنچی ہووے تاں میں معافی منگݨ آئی ہاں۔ صدقے، صدقے۔ جلدی نال ولی سجاد گھن آ بابے دا سر۔ مولا سجاد ٹرے۔ بابے دا سر چائس ہتھاں تے۔ ایہا میݙی سطر سمجھو۔ تساں ڈھیر ذاکراں کنوں شاید سݨا ہوسی۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے، سب توں پہلے لفظ میکوں بی بی شام دے وچ اے عطا کیتے۔ سب توں پہلے میں آکھے، اوندے بعد تساں کافی ذاکراں کنوں سݨا ہوسی۔ اے امام سجاد دے ہتھاں تے آئے سر۔ ایہا میݙی سطر اگر تیں سمجھ گھدی، میݙے حصے دا بابا جی گریہ اتھے مکمل ہوسی۔ سارے ہتھاں تے۔ اے جیڑھا چائی کھڑے او کون ہے؟ او ہے پتر۔ جیڑھا چائی کھڑے کون ہے؟ پتر۔ جیکوں چائی کھڑے او کون ہے؟ او ہے پیو۔ تے جیکوں ملاوݨ گھدی ویندے او کون ہے؟ او ہے دھی۔ اللہ واسطے ایہا سطر سمجھیں تے غربت ݙیکھیں۔ جیڑھا چائی کھڑے نا، جیکوں چائی کھڑے، اوندیاں ہے رڳاں اچوں خون۔ اللہ واسطے میݙی ایہا سطر سمجھیں، جیکوں چائی کھڑے نا، اوندیاں ہے رڳاں اچوں خون، جیڑھا چائی کھڑے، اوندیاں ہے اکھاں اچوں خون۔ جے ہائے کریں تاں میں تیکوں لفظ آہداں، جیکوں ملاوݨ گھدی ویندے، اوندیاں ہے کناں اچوں خون۔ شاباش، شاباش۔ اے حق ہے، اے حق ہے تیݙا۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے، جیویں ہائے کر کے، جیویں ویݨ کر کے روندا پئیں، ایویں ویݨ کریں، تیکوں حسین دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، ذرا ہتھ کھولو بھائی، ہتھ کھولو۔ اللہ تہاݙے ہتھ ماتم واسطے بݨائے ڳئے۔ میں اے جتنے ٹائم مصائب پڑھاں، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، رووݨ نہ آوے تاں ہائے ضرور چا کریسو۔ معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ بابے دا نام آئے، بی بی مٹی تے سمݨ لڳ ڳئی۔ آہدے سجاد، ناراض نہ تھیویں تاں بابے دا سر میݙے سینے تے رکھ۔ سجاد آہدے مدت دے بعد بابا ملݨ آئی، دل پریشان ہاوی، حق بݨدا اٹھی کے استقبال کرے ہا۔ آہدی سجاد، جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر ونڄے ہا، میں دروازے تے کھڑا، بابا واپس ولے ہا، میکوں ہاں نال لاوے ہا، آکھے معصومہ میݙے سینے تے سم، میں ݙاڈھا تھکا وداں، میݙی تھکاوݨ دور تھیسی۔ بابے کوں سینے تے سمیندی آہدی ہے، مدینے توں تھک کوناں، میں شام اچ دھی تھک پئی ہے۔ او بابا میݙے سینے تے سم، میکوں مکیاں تے نندر نہیں۔ جتھاں پہلے آواز آئی، جتھاں پہلے آواز آئی۔ حوصلے نال جوانی ہووی، حوصلے نال۔ بابے کوں آہدی ہاں، مدینے توں سمینا ہاویں، شام اچ دھی سمیندی ہئی۔ سینے تے آئے سر، ہر حسین بادشاہ دے ذاکر تہاکوں اپݨے اپݨے رنگ اچ ݙسائے، جیویں کہیں روایت پڑھی ہے، اونویں پچائس۔ جیڑھی کتاب اچ میں پیا پڑھدا ہاں، ایندے ترائے ویݨ ہن۔ ایہے ترائے ویݨ سݨو، جیڑھے حلقے دے ٻدھ ٻیٹھے ہو۔ پہلا ویݨ کر کے آہدی، اکھیں مار، تیݙے ٹرݨ دی دیر آئی، تیݙیاں بھیݨاں کوں ٻہوں مارے نے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، اکھیں مار، میکوں اوکھرے اٹھ تے ٻلہائے نے۔ او وے شیعہ تے ہائے نہ کرے۔ تریجھا ویݨ کر کے آہدی، اکھیں مار، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بی بی آہدی، اکھیں مار، میݙی کمر جھک ڳئی۔ آہدی اکھیں بھال، میݙی کمر جھک ڳئی۔ چاچا سئیں حسین اکھاں نہیں بھالیاں۔ او پردہ دار میݙیاں ماواں تے بھیݨاں، ہݨ پیو دا سر چیسی۔ اتھاں سامݨے گھن آئی اے ویرݨ، کتنے دفعہ آکھیس تے حسین اکھاں نہیں بھالیاں، ٻولو میݙے نال، کتنے دفعہ سݙے تے حسین اکھاں نہیں بھالیاں۔ ترائے ویݨ کیتے نس بابا جی تے حسین اکھاں نہیں بھالیاں۔ آہدی بابا اکھاں بھال، آکھیں تاں میں اپݨے گواہاں کوں آکھاں میݙی غربت دی گواہی ݙیون۔ ہݨ حسین دیاں اکھاں بھریے نا، آہدے معصومہ کون ہن تیݙے گواہ؟ پیو دی داڑھی چم کے آہدے رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے شامیاں ظلم کمائے پہلے دور لہائے نے۔ صدقے، صدقے، تھوڑا مائیک دا آواز ودھاوی تھوڑا۔ ویݨ کیتے نس، میݙیاں سطراں نہیں، جنہاں دے ہوون لفظ انہاں دا ناں چاوݨا چاہیدا ہے۔ درجات بلند ہوون میݙے چاچے غلام عباس روہتک آلے دے۔ او پڑھدے رہندن شیعو، پیو تے دھی دا مقدر عجیب۔ اگر کربلا دے میدان اچ دھی ملݨ ڳئی تاں پیو دی مک ڳئی۔ شام اچ پیو ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ سجاد آہدے میں غریب ہاں، میݙی بھیݨ مر ڳئی۔ بسم اللہ۔ غسل ملا، کفن ملا، کفن پڑھاں۔ وت سݨو، غسل ملا، کفن ملا۔ عزادار تاں ڄاݨدین، متاں کوئی سنی بھرا ٻیٹھا ہووے۔ میکوں غازی عباس دے علم دی قسم ہے، کفن او میلا چولا۔ پہلے ویݨ کرݨ توں پہلے اتھے امام سجاد دا فرمان سݨینا۔ امام سجاد دا فرمان ہے، جیڑھا ساݙے منݨ آلے کݙہیں بھل کے نجر اتھاں دو ویݨ ہن۔ پہلے کوشش کرینداں تیکوں ہک ویݨ سݨینداں۔ اگر تیری حسرت پوری ہو ڳئی تے اتھائیں دعا چا منگیساں، اگر نہ ہوئی تاں وت اڳلا ویݨ سݨائی ویساں۔ بابا جی، بھیݨ مر ڳئی۔ ایں طریقے نال جیڑھا چئی آندے نا، او وی قیدی ہے۔ تھوڑا ڈبل آواز کریسیں، جیڑھا چئی آندے نا، او وی قیدی ہے۔ پردے دے اندر حسین دی دھی دا جنازہ برآمد کر ݙیوے اڳلے ویݨ تے۔ جیڑھا چئی آندے او وی قیدی ہے، جیکوں چئی آندے او وی قیدݨ ہے۔ سجاد ہک ویݨ کیتے ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدے لوگو میکوں سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چئی آنداں، اے گدڑی نہیں جنازہ ہے، جیکوں ہاں نال۔ حوصلے نال، حوصلے نال، حوصلے نال، حوصلے نال، لوکاں زندگی دا پتہ کوئی نہیں ہے۔ بابا جی، شام دیاں وسدیاں عورتاں کٹھیاں تھئین، آہدے کیہو جیہے غریب بھرا ہیں، مر ونڄݨ دے بعد بھیݨ کوں کفن نہیں پوایا۔ رو کے آہدے، مسافر میں مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کفن دی جا معصومہ کوں اوہو چولا پوائی۔ سر دا پرسہ، مسافر میں مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کفن دی جا معصومہ کوں اوہو چولا۔ جیڑھے حلقے دے ماتمی ہو ذرا ہتھ اتے کرو، جیڑھے حلقے دے ماتمی ہو ذرا ہتھ اتے کرو۔ پردے دے اندر حسین دی دھی دا جنازہ برآمد تھی ڳئے۔ ویرݨ میݙی گواہی ݙیسیں، جݙاں امام سجاد بھیݨ کوں دفن کیتا ہے، تاریخ لکھدن امام سجاد منہ تے ماتم کیتا ہے۔ باقر آہدے بابا، بھیݨ تاں اوہا ہے جیڑھی دفن تھی ڳئی ہے، ہݨ کیوں روندا ہے؟ باقر ݙو ݙیکھ کے آہدا کھڑے، کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن، میں رسیاں نال قبر دے وچوں او بھیݨ اپݨی۔ اچھا بابا، میں نہ کراں، سر دا ماتم کرو، سر دا ماتم۔ رو کے آہدا کھڑے۔ اچھا بابا، میں نہ کراں۔ رو کے آہدا کھڑے، کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن، میں رسیاں نال قبر دے وچوں او بھیݨ اپݨی۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، تساں برداشت کرو تاں چاچا سئیں اڳلا ویݨ پڑھدا۔ میکوں ممبر دی قسم ہے، ہک سجاد بھیݨ دی قبر تے پیشانی رکھی ہے، وت اتے تے ݙیکھ کے آہدے، خدا بندہ گوارا میں رہیے ݙردی شمر کولوں، متاں قبر تے آ مارن ایوب نشان۔ خدا بندہ گوارا میں رہیے ݙردی شمر کولوں، متاں میت کوں آ مارن تیہاں دے ماتم حسین۔ تیرے تے آقا کیتے۔ تیرے تے آقا کیتے۔ جتھ ویساں تھک پئی آں میں معصومہ۔ آکھے قید وچ قیدی بھرا۔ آں میں۔ پندھ شام دا، پندھ شام دا۔ پندھ شام دا آکھدے نئیں، میکوں یتیمی کھا ڳئی۔ پندھ شام دا آکھدے نئیں، میکوں یتیمی کھا ڳئی۔ میݙے جنازے واسطے، میݙے جنازے واسطے جھولی بݨا تھک پئی آں میں۔ معصومہ آکھے قید وچ، حسرت وطن دی چھوڑ کے۔ حسرت وطن دی، حسرت وطن دی۔ حسرت وطن دی چھوڑ کے میکوں اخیر نندر آئی۔ حسرت وطن دی چھوڑ کے میکوں اخیر نندر آئی۔ او نندر جینکوں شام وچ، نندر جینکوں شام وچ آہدن قضا تھک پئی آں میں۔ معصومہ آکھے قید وچ قیدی بھرا تھک پئی آں میں۔ سجاد صدقے دا کفن۔ آکھے قید وچ قیدی بھرا تھک پئی آں میں۔ سجاد صدقے دا کفن میں شام وچ نہیں پاوݨا۔ سجاد صدقے دا کفن میں شام وچ نہیں پاوݨا۔ بابے وانگوں میں بے کفن، بابے وانگوں میں بے کفن رہساں سدا تھک پئی آں میں۔ معصومہ آکھے قید وچ دیر پہلے جھولی وچ بابے دا سر تھک پئی آں میں۔ کجھ دیر پہلے جھولی وچ بابے دا سر میکوں ملیا۔ کجھ دیر پہلے جھولی وچ بابے دا سر میکوں ملیا۔ بابا ملیا بابے کوں وی۔ بابا ملیا بابے کوں وی۔ میں آکھیا تھک پئی آں میں۔ معصومہ آکھے قید وچ قیدی بھرا تھک پئی آں میں۔ معصومہ آکھے قید وچ قیدی بھرا تھک پئی آں میں۔ گوہر سکینہ آکھیا سک ہئی تیݙی رت رک ونڄے۔ گوہر سکینہ آکھیا سک ہئی تیݙی رت رک ونڄے۔ صلوات محمد و آل محمد۔